Tagliata rabanatisia motia ragesa, Nijeridan en sijinni ansumataneisa, Yarabarjo makekesa, Gargar sanutai, Tika kedina ragenye, Yarabarhamdulillahi. Bismillahi jirin jalaka fa makasa, Makakufta kutta, Tine kalehasa. Alhamdulillah, kadatani tansa, kana rannu kai, rabbi kiyam parsa. Gufta bahmata, nuftai gargarsa, wani nina kini arjuma saakesa. Bita mir kadani, wana laafi kesa. Sakadi ngungume wasini tadiesa, rabban atisi amuti arraki. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، كما جمتو تبلي ونكيا بغانا غهان جراتا سقنتاكي انك أهدر دبركيستي بلال مكائساتي في akkasuma abbaa isaa, haadha isaa, akkaataa inni itti gabrummaa jala turee fi akkaataa inni itti gabrummaa jala itti bitame dubbannee jirra. Abubakrin as-siddiq radiyallahu ta'ala anhu uqiyyaa torbaan isa bitee rabbiif jecha akka inni isa bilisoomse dubbanneetiniin jirra. Guyyaa har'aa yoo rabbi nu laaffisee Bilaal radiyallahu ta'ala anhu akkamitti adaa mushriktoonni isa godhan san irratti sabbare ka jedhu dubbanna. Bilaal ibnu Rabaah radiyallahu ta'aala anhu nama islaamummaa keessatti bakka guddaa qabu, nama jalqaba islaamummaa qabate, warra torban islaamummaa yeroo duraatiif qabate keessa jira. Bilaal ibnu Rabaah adaaba ummanni karaa rabbii keessatti isa cadhabu irratti sabbare, irratti obse, sabriin dhabne, obsan fixanne Bilaal ibnu Rabaah radiyallahu ta'aala anhu ardaa. Bilaal ibnu Rabaah radiyallahu ta'aala anhu ummanni aduu keessatti isa qaqanii, Abuu Jahli faa aduu keessa isa ciibsanii, dhagaa guddaa irra kaayanii, aduun dhagaa itti o'iftee haga qaama isaa gartanii o'iftu gubdu godhaa turan, yookaa duutee hobbaafachuu yookaa Muhammaditti kafartuu, kana lamaan malee yoo kana lamaan keessaa tokko hojjatte malee sin dhiisu jedheen Abuu Jahli. Laakin Bilaal radiyallahu ta'aala anhu amantii ufii cimsee qabate, irraa deebi'uu dide, ni jabeeffate. Ahadun ahad jedhe, rabbiin kiyya tokkocha, rabbiin kiyya tokkocha jedhe. Irratti cicce, irratti sabbare Bilaal radiyallahu ta'aala anhu. Bilaal al-Habashi muadzina rasuula, ka haati isaa Hamaamaadha, ka abbaan isaa Rabaah jedhamu radiyallahu ta'aala anhu ardaa. Ka Abubakrin as-siddiq biteetiniin isa atake, yeroo duraanii san gabra jedhanii nama gabroonfatanii bitaniituma akkuma horiitti akkuma loonii gabaa fidanii gurguratanii, Bilaal ibnu Rabaah kana Abuu Jahli akkasitti cadhabaatiniin ture, warri rabbitti kafare akkasitti cadhabaatiniin ture. Birri matakkaanillee yoo narraa bitte sii kenna jedheen namichaan Abiibakriin. Abiibakri birri takkaayyuu miti torba sii godhe jedheetiniin birri torbaan irraa bite akka yeroo kenna ka ammaatti yoo birriidhaan ka dubbannu taate. Homa takkanaan godhu gabrichi kuni gartanii jechuu isaati. Inni rabbii isaatti amannaaniin isa jibbe, inni rabbii isaa dhugu oomsinaaniin isa balfe, inni rabbii isaa qabatee jennaaniin isa dura dhaabbateetiniin akkasitti isa cadhabaatiniin ture Bilaal radiyallahu ta'aala anhu ardaa. Bilaal ibnu Rabaa nama gartanii rasuulli rabbii sallallahu alayhi wasallam kophee isaa jaannata keessatti dhagahani, kopheen tee yaa Bilaaliyoo isii na dura deemtu argee maaluma dalayde jedhanii rasuulli rabbii gaafatan Bilaaliin. Yaa Rasuulallaahi, hujiin ani abdadhu
تقلين هنجرو يرمو بضادو ركعال مسالة مليجرين رسول ربي صلى الله عليه وسلم حال كان جنة سقمتشيسا بلال بن رباح رضي الله تعالى عنه بلال بن رباح ربي سرها جالته مؤذن رسولات ري أكسما أبي بكر في اللي خازنة ري نما قرتني مغازنة إساء إيقو نما إسا قرقار ري جيتشارا مناقبني بلال باي إيدا بلال رضي الله تعالى عنه نما كرا ربي كيستي أبس جيتشارا بلال بن رباح رضي الله تعالى عنه وأرضاه عبد الله بن مسعود فا أكجدا بلال لبون إساه وما اتفكاتشو دي كرا ربي كيستي حما ور مكة وجولت كرني وجولين هذا مرمطة واتي بلوكي مراكيس سان ديمتي تنين إسعي بس تتقى جاي إني أمو أحد من أحد جتشو قفر روان براهن دبل وجلا بلال رضي الله تعالى عنه أكست سبري كرا ربي كيستي مال جرى نمتق بلالي عذب مر رفيه يا جرنا بلالي كان يوك أجيب تنتاتي أن قبري إسا بوتا زيارا قرأت أجريني سنين إتي هم يجتشار بلال رضي الله تعالى عنه رسول ربي مال جرنين نعم المرء بلال سيد المؤذنين يوم القيامة واتولنا من بلال جرمكن سيد مؤذن توتا قيا قياما ناجرا رسول ربي صلى الله عليه وسلم قافتكو أبو بكر من برا قباتا قيا جمعا دا بلال رضي الله تعالى عنه يا أبي بكر يوفيت ربي جج نعتك يوفيت غرتي لبوتي في نعتك جلين بلال رضي الله تعالى عنه قافي أكنا أبو بكر نتلهسي أبو بكر رب مكي يجلس أعتق يلين بلال رضي الله تعالى عنه قاف رسول ربي قند آخرا ديما مدينة رسول ربي كيس جرو كيس جرهن تاو جلي مدينة كيس قداني بلال رضي الله تعالى عنه أرضاه إيس قداني بلال شامت قداني قند رسول ربي كيس جره قند رسول ربي صلى الله عليه وسلم كيس أرحنا بها يا بلال نانهن جنة كيسا تاو أنجده غند مدينة كيسا قداني بلال رضي الله تعالى عنه أرضاه دوبة عمر بن الخطاب رضي الله عنه قاف شامن لكي بلال إنا بربادا جده بلال برباد شفته بلال دفه أكست أذاني قياسا ور شامي هند إسانيتو رسول ربي يادتني بويتش أكست أكان من بوني بلال نم أكنات رضي الله تعالى عنه وأرضاه قاف كاني بلال شامي متوري أجمت هربا فتي قافتك قدما إن رفو رسول ربي مناما نتلقني يا بلاليو مالف ننزيار رسل ما نراغو قويد يا بلال جرعني الرسول لكي صلى الله عليه وسلم رسول لأكس جنان مناما بلال هربا أتالي قالت أفي عبتي غرا مدينة قجيل يرو إن مدينة رفو ور مدينة هربا كيس جران سلان صبحي قيت تجرتي أكا جراته مؤذن قافة سلا أذانو هن أذان هرفي بلال رضي الله تعالى عنه سلاة قيت قغند رسول ربي كيس جر بيرفي جر أكنا التلال نتهن تلت جلي من برق بات ألبهي الله أكبر إساسا اتقدريس سقالي بريدو إسا تزمن رسول ربي أذانات رسان يودقه أمني مدينة لا هند إسانيتو مال مقل سل رسول ربي تو ديبئ سل مالتو أرقم كجر هند إسانيتو قياءني نمن هند نيو بوه ديرا في دبرتين وجول للرسول ربي يادت مدينة أكقاف رسول ربي دعني سنتبوه جت دجاد بلال رضي الله تعالى عنه وأرضاه يرو أشهد أن لا إله إلا الله جلي قيسي أشهد أن محمد رسول الله برقه اتقيس دقبي ققبي لفرهي وردرا مسجيد في بلالي لفرهي تنينجيس أرقني ققبي أكتت لفائس كاسا بلال رضي الله تعالى عنه وأرضاه نما كانت رسول ربي جالته
نما كانت امنتي وفي جالت نما كانت امنتي وفي رتچچه بلال بلال رضي الله تعالى عنه نما حياته وفي ربي في جچكن بلال رضي الله تعالى عنه نما قام عيسى يوغرتني ان لالت اللي لالا غيا قيامه كبد جهنم سم بك عيسى غرتني جلا بقچو داف جچا احد احد جديتنين كرا ربي ارتي قد دابت سني يا ابلي وانكيا سينانا مكنا كنا يو غرتي قوان سينانا مكنا كنا يو برنو ما الراهبنا زمن فتنا دا زمن ركو دا زمن كرا ربي الرادي بيجتون غرتني لافتو تات زمن غرتني نمعذبون كتة نمرا بكسون قام نمرا مرون جلبت نمشيرون قرى في قرتني نما عذبون كوني قرتني أرقمي نمني مالته قبا كرا ربي كيس جباته قبا قد دابته قبا هم ما نقرت دين الإسلام الرأولي قد نما لديبوهن قبض إرت جباته قبنا إر قد دابته قبنا دين كين نبرته قبنا شبحاني أدى دين كين نرى نفوته أكا لغا جهنمت نهن نيلي أكا سينا وردراني دلغي خانة دليني دنيا غبار رانولي غند آخرا هافيانو لروان أكاسي دبرتي جرتي لروان أكا بلال حاجة فيتي يعذبمتي أحد أحد جتشو إركان دبلي بلال رضي الله تعالى عنه نما كاسي تكرار بكيساتي أبسو سكنتاكي إن كايتيان الرتي واي بلال إن شاء الله دبلتان التولين ديمنا أرآب أسمتي إسن الرادابة حنقا يرو سنيتي نقه ربي كيس جراتنا والسلام عليكم ورحمة الله وبركاته قالتو ما هندي كيسنو.